الحمد لله وكفى وسلام على عباده الذين اصطفى. خصوصا على سيد الرسل وخاتم الأنبياء وعلى آله وصحبه نجوم الهدى. أما بعد، فأعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. فاعلم أنه لا إله إلا الله. وقال تعالى في مقام آخر: محمد رسول الله. وقال النبي صلى الله عليه وسلم: من قال لا إله إلا الله دخل الجنة. وقال النبي صلى الله عليه وسلم: وَإِذَا سَأَلْتَ فَسَأَلِ اللَّهَ وَإِذَا اسْتَعَنْتَ فَاسْتَعِنْ بِاللَّهِ. اپنے من میں ڈوب کر پا جا سراغِ زندگی. اپنے من میں ڈوب کر پا جا سراغِ زندگی. تو اگر میرا نہیں بنتا نہ بن اپنا تو بن. پانی پانی کر گئی مجھ کو کلندر کی یہ بات. تو جھکا جب غیر کے آگے نہ تن تیرا. او جس پہ عبادت کا دھوکا مخلوق کی وہ تعظیم نہ کر جو خاص خدا کا حصہ ہے بندوں میں اسے تقسیم. کٹا کر گردنیں یہ بتلا گئے ہیں کربلا والے. کٹا کر گردنیں یہ دکھلا گئے ہیں کربلا والے. کبھی بندوں کے آگے جھک نہیں سکتے خدا والے. نماز والا دوش حضرات علماء کرام، مشائخ اعظام، بزرگوں، ساتھیوں، باپردہ، باحیا، محترمہ، معززہ، مکرمہ ماں بہنوں، عزیزہ بیٹیوں، تقریباً ایک سال تو بعد دعوت و تبلیغ دی نسبت دے نال پنجاب دی عظیم دینی درسگاہ، معیاری درسگاہ
جامعہ رحمانیہ جلال پور، حاضری دا اتفاق ہو رہی ہے اور آج دی خوبصورت ملاقات دا ذریعہ حضرت محتمم صاحب، ناظم صاحب، اساتذہ، طلبہ اور میرے مخدوم جناب قاری محمود صاحب، جنہ دی محبت اور الفت دے اندر میں ایسا قید ہو گیا کہ میں نو ہر سال تہاڈی زیارت کرنی پڑی۔ پنجابی ٹھیک ہے یا اردو؟ میری خوش قسمتی ہے، میں نصیب والا ہاں، مقدر والا ہاں کہ حضرت محتمم صاحب نے میرے کو 12 تاریخ لئی اور آج 13 ہو چکی ہے۔ میرا مقدر ہے نا، اور اے ہو میرا جلسہ ہے جس جلسے دا میں سال پر خود انتظار کرتا ہوں، اور میں اس جلسے کے اجتماع لئی بڑی محبت دے نال، الفت دے نال میں سفر کردا کہ اے جڑے اللہ والے طالب علم بیٹھے نے، انہاں دیاں دعاواں دی برکت نال اللہ تہانوں بھی تے مینوں پھر مدینہ وکھا دے۔ بیان میں انشاءاللہ العزیز 60 منٹ کروں گا۔ اور بیان لئی میں نواں تحفہ لے کے آیا، نئی ورائٹی لے کے آیا کہ آمد مصطفیٰ صلی اللہ علیہ وسلم دے برکت نال انساناں نو کی ملیا۔ یہ میرا موضوع ہے، آمد مصطفیٰ صلی اللہ علیہ وسلم دی برکت نال انساناں نو کی ملیا۔ شہر جلال پور دے اندر اگر وزیر اعلیٰ آوے، 10 منٹ مینوں دیو پھر میں موٹر وے تے، موٹر وے بہت نیڑے میں بھی جلدی چڑھاں گا۔ وزیر اعلیٰ آوے، گورنر آوے، وزیر اعظم آوے یا صدر آوے، آنا کوئی نہیں انہیں جلال پور۔ اگر آوے جدوں چلا جاندا ہے شہر دے لوگ پوچھدے نے صدر آیا، وزیر اعظم آیا، کی دے گیا؟ ہلے تسی تامن نہیں کر رہے، سکول دے گیا، کالج دے گیا، یونیورسٹی دے گیا، سڑکاں دے گیا، یا صاف شفاف پانی دا کوئی انتظام کر گیا؟ سوال ہوندا ہے یا اللہ تو اپنے محبوب نو دنیا دے اندر بھیجے، اونا دی آمد تے اینا نو کی ملے؟ اللہ فرماندے نے ہزاراں نعمتاں ملیاں نے جنہاں نو کوئی گن نہیں سکدا، جنہاں نو کوئی شمار نہیں کر سکدا، اور سب تو بڑی نعمت میں حضور دی برکت نال اس امت نو عقیدہ توحید عطا کیتا ہے۔ اے موضوع کڑوا بھی بڑا ہے تے میٹھا بھی بڑا ہے، اینو ہر بندہ پچا بھی نہیں سکتا۔ عقیدہ توحید، اللہ دی معرفت مل گئی، اللہ دی پہچان مل گئی، عقیدہ توحید اینو ذرا ذہن وچ رکھ۔ ساری آسمانی کتاباں دا خلاصہ عقیدہ توحید۔ ایک لا
لکھ چوبی ہزار انبیاء دا پہلا سبق پہلا اعلان عقیدہ ہے تھوڑا جا اچھی قرآن مجید دے اندر چودہ سجدے قرآن مجید دے اندر 114 سورتاں نے قرآن مجید دے اندر 551 رکوع نے 6666 آیات نے قرآن مجید دے اندر 1276 نے اور قرآن مجید دے اندر 321,250 حروف ہیں یہ حروف نہیں ہیں آمنہ کے لال کی سیرت کے پروف ہیں اور قرآن مجید مکمل اے عقیدہ توحید دا محور بھی ہے مرکز بھی ہے دس منٹ میں نو دیو ذرا میں ایرا بن لو اینا بچے دیکھو ہر بندہ ہی توحید دا نام لے وے شجر پرستاں نو پوچھو حجر پرستاں نو پوچھو توحید دے نام لے وے اور جدو اے دا ترجمہ کرو اے نام لے وے پھر جان لے وے بن جاندا سنو جلال پور والیو کچھ توحید بیان کر کے جاننا قربان کر دینے تیری جدا پسند میری جدا پسند تجھ کو خودی پسند مجھ کو خدا پسند تو شرک پھیلا کے پروٹھے کھانے میں توحید سنا کے پروٹھے کھانے نہیں میں نے نہیں مزہ آیا تو ماشاءاللہ ستے زکار رہا ہے ازل سے تائم روز چراغ مصطفی سے شرار بولہبی عقیدہ توحید مدار نجات ہے عقیدہ توحید جنت اور جہنم دی کسوٹی ہے سونے کو کسوٹی پہ کھرا کرو عقیدے کو قرآن اور حدیث پہ کھرا کرو میں تو اٹھا وقت ضائع نہیں کرتا طالب علم ذرا میرے بات عقیدہ توحید پروفیسر صاحب ہر خیر دی چابی سبحان اللہ جے چابی گم ہو گئی نہ لبنا ککھ نہیں پڑھے لکھے ذرا توجہ عقیدہ توحید ہر خیر دی چابی پارہ نمبر 7 سورہ انعام 18 انبیاء دا اللہ نے نام لے کے ذکر کیا یہ جلیل القدر تھے ہدایت کا چشمہ تھے خیر مجسم تھے گلشن ہستی کے عطر کشیدہ تھے انسانیت کے سردار تھے روشنی کا مینار تھے اللہ نے فرمایا اگر اے بھی شرک کر دے تو میں اے نہ دبی نام اعمال جلا کے پسم کر دیتا سنو جلال پر والیو اونٹ سوئی دے سوراخ جو گزر سکتا ہے مشرک کدی جنت نہیں جا سکتا میں دونوں پہلے دسیا اے تقریرہ سی چھٹ گئے ہیں تو تُسی سننا چھٹ گئے ہیں تو بڑا کوڑا جہاں موضوع ہے تو کئیاں دے بلیڈ پریشر تیز ہونے نے تو کئیاں نو آج بخار دا ٹمپریچر کی کندے وہ ذرا تیز ہونے ذرا میں نو تھوڑا جہاں اگے جا لینے دعا کر دے رو ذرا سبحان اللہ دخول جنت کا ذریعہ عقیدہ ہے تو سبحان اللہ بچیو بولو نا عقیدہ توحید اعمال کی قبولیت کا ذریعہ عقیدہ توحید اللہ کی رحمت کا بھی ذریعہ ہے محمد کی شفاعت کا بھی ذریعہ ناظم صاحب محتمم صاحب میں ایک جملہ کہہ رہا ہوں